لیکن منگیاں دعاواں۔ بھیݨیں بھراواں کوئی ویر ہووے، جیڑھا ساڳے بابے علی دی تصویر ہووے۔ منگیاں دعاواں، بھیݨیں بھراواں کوئی ویر ہووے، جیڑھا ساڳے بابے علی دی تصویر ہووے۔ منگیاں اپݨے واسطے دعا منگو، ہر بندہ اپݨے واسطے دعا منگے۔ جیڑھا ساڳے بابے علی دی تصویر ہووے۔ بھیݨ بھرا دی آس، نام عباس، صرف بھیݨ بھرا نہیں، او اے 12 امام دی آس اے، 12 امام دی آس اے۔ کرو غور ڳل میری خاص اے۔ کول نبیاں دا فخر حسین اے، تے حسین دا فخر عباس اے۔ کیا بات ہے یار، گھٹ کر دے بھائی۔ زندگی ہووے، ݙو ویݨ، عباس اجازت ودا منگدے۔ ہکل آئی اے وے غازی واللہ، ہکل مارݨ آلی عباس دی زوجہ۔ عباس آئے خیمے وچ، ݙٹھا اس سامان سفر ٻدھی ٻیٹھی ہے، دھیاں نال ہن، پتر نال ہے۔ غازی آہدے کن پئی وینی ہے؟ رو کے آہدی ہے کیتی ٻیٹھی آں نجف تیار، کیتی ٻیٹھی آں۔ آہدی ہے تیرے بابے دی قبر تے۔ غازی آہدے کیوں؟ ونڄ کریساں عرض گزاری، تیݙا پتر وی جیندا رہی روندی درد مارے۔ ہک ویݨ ہور، معافی منگ کے، ناراض نہ تھیوے۔ غازی آہدے کیویں؟ بی بی آہدی ہے سویر دا حسین دے خیمے ڳیا ہویا، مر ڳیا ہویا۔ بی بی آہدی ہے سویر دی ݙیہدی ودی آں، معصومہ خالی جام چا کے ہر خیمے ڳئی ہے، پاݨی منگدی رہی ہے، پاݨی نہیں ملیا، ہک گھٹ مل ونڄے پووے ہا۔ غازی آہدے او میرے نال۔ معصومہ مل ڳئی ہے، آہدی چاچا ہک منٹ میرے نال۔ خیمے چ ڳئے۔ ہک گھٹ مل ونڄے ہا، میرا اصغر بچ پووے ہا۔ آ میرے نال۔ چاچا بھتریجی ٹر پئن۔ حسین آندا ݙٹھا ہے، سید آہدے سکینہ، کے چاہنی ہے؟ آہدی ہے وے بابا، میرا اصغر نہیں بچدا۔ اصغر دا نام آیا ہے۔ حسین فرمیندن، او تیݙا اصغر۔ اصغر ویر نادان اے، تیݙا اصغر ویر نادان اے۔ میݙا غازی ویر جوان اے۔ عباس دے بعد سکینہ، میݙا ہوسی ٻہوں نقصان اے۔ ہو ڳئی میرے حصے دی مک۔ کیا بات ہے۔ ول پڑھاں، او تیݙا اصغر ویر نادان اے، تیݙا اصغر ویر نادان اے، میݙا غازی ویر جوان اے، عباس دے بعد سکینہ، میݙا ہوسی ٻہوں نقصان اے۔ ہک دفعہ سارے سر دا پرسہ کرائے، میں ویݨ پڑھساں۔ ہک منٹ میرے پاسے ݙکھائے۔ سید آہدے عباس کن وینا ایں؟ غازی آہدے موت۔ ہائے نہیں ویکھی توں۔ پتہ تاں میرے مولا حسین کوں ہے، جݙاں اکبر توں بعد عباس موت منگی ہے۔ سید آہدے کن وینا ایں؟ غازی آہدے موت۔ لفظ موت آیا ہے۔ میرے مولا فرمیندن غازی، توں جو آہدیں میں موت دو وینداں۔ شمر دے ہتھ پکڑیسی، کیڑھا شمر دے ہتھ پکڑیسی۔ او خیمیاں وچ آویسی۔ جیکوں غازی سئیں سݙیندے۔ اوندا برقع کون۔ مک ڳئی میری مجلس۔ میں نوکر ہاں، سید آہدے توں جو وینا ایں، تیرے بعد او کیڑھا شمر دے ہتھ پکڑیسی، کیڑھا شمر دے ہتھ پکڑیسی، او خیمیاں وچ آویسی، جیکوں غازی۔ ختم۔ بابا جی، ہک ݙیکھ، آخری مفسر مصائب ہو، انہاں دی موجودگی اچ ہک ݙیکھ شعر پڑھساں۔ تساں سارے روندے پئے ہو عالیہ سیݨ دے درد۔ اینجھے ڳالھ ہے نا؟ میں ول پڑھ ݙینا، میں ول پڑھ ݙینا۔ سیدہ دے توں جو ہے نہیں، تیرے بعد او کیڑھا شمر دے ہتھ پکڑیسی، کیڑھا شمر دے ہتھ پکڑیسی، او خیمیاں وچ آویسی، جیکوں غازی حسین سݙیندے، اوندا برقع کون بچیسی۔ ہک منٹ، مک ڳئی میری مجلس۔ اڄ میں سݨواواں بی بی زینب عالیہ دا درد۔ بابا جی، میری تھئی مجلس مک ویسی۔ بس میں جتنا پڑھنا ہی پڑھ گھدا ہے، سر دا پرسہ کرائے۔ سیدہ دے ونڄ عباس، لیکن پہلے خیمے ونڄ۔ عباس خیمے آئے، جوان دا گھوڑا نہیں، جنازہ ودا ٹردے۔ کہیں دا ویݨ آہدے برباد مدینہ، کہیں دا ویݨ آہدے میں شام ونڄݨا ہے۔ اچانک عباس متھے تے ہتھ رکھ کے آہدے، زہرا دیاں نونہاں تے دھیاں، کنیز دے ٻچڑے دا آخری سلام۔ ہائے کریندے ہوئے۔ ویݨ بدل ڳئے۔ ہر بی بی the ویݨ آیا، واہ حجابا۔ بی بی عالیہ دا درد پڑھساں جو میری سیݨ کوں اندر کیڑھا درد آئی۔ عباس تیاری کیتی، اتھائیں سݨے۔ ہکل آئی وے غازی رک ونڄ۔ غازی زین توں لتھے، پچھوں مڑ کے ݙٹھس تاں بی بی زینب عالیہ پتھر چائے ہوئے۔ ماتم کر کے آہدی ہے، کن ویندے؟ غازی آہدے موت، لفظ موت آیا ہے۔ عالیہ سیݨ لمبے ہتھ کر کے آہدی ہے، وے میں تیری آس تے آئی۔ ہݨ ماتم کر، آس تے آئی۔ ذرا ویکھ میں زہرا، میرا سارا پور کھڑی اکبر پتر۔